بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی من شمے نیمگا زکات باروا گپ جنگ لوٹاں کہ اللہ رب العزت وشے قرآن تہا ارشاد فرمائنی، اقیموا الصلاۃ و آتوا الزکاۃ، کہ اے مسلماناں زکات بدیتے، کہ اللہ رب العزت باز جاگہ ءَ نمازاں گوں ہور زکات ذکر کتا کہ زکات گوشاں کہ زکات معنی چی ایں؟ زکات گوشاں کہ پاک کنگا، اور زکات دومی معنی اشیں کہ ودگ، کہ وشیں قرآن ءَ، اسلام ءَ، شریعت ءَ مقرر کتا کہ یک معمولی حصہ اے کہ زکات اے کہ وتی مال ءَ چہ بکش اور جو استیں غریباں، ہما غریب کہ حقداراں ہمایاں بدی۔ چکا شریعت ءَ مقرر کتا کہ درائیں مال ءِ حساب لگائینگ صرف 2.5% میں شریعت ءَ گوشتا بکش اور جو استیں غریبا بدی۔ 2.5% چیا گوشاں؟ یعنی کہ 100 روپیہ چہ 2.5 روپی ہمے حساب ءَ مردم بلگائینی اور زکات بکشی۔ زکات چکا ایں؟ زکات نصاب چی ایں؟ کہ زکات جو استیں نصاب اشیں کہ سور یک مردمی کرا چکا سور استیں، انچو سور استنی کہ 7.5 تولہ سور آئی کدا ہا، گڑا جو استیں 7.5 تولہ چہ زائد آئی کرا سور بہ بی تو آئی سرا زکات فرضیں، بشرطے کہ یک سالے بگوزی۔ اور یک مردمے آئی کرا جو استیں 52.5 تولہ چاندی چہ زائد اگر چاندی بی، اے دوئینانی جو استیں حسابا بلگائینی، سورے دگہ چاندیے، تو ہمے دوئینا حسابا بلگائینی، اگر ہمچو کدا آئی کرا نقدی مال استیں، روپیہ استیں، تو یک سالے بگوزی تو درائیں مال حسابا بجاں اور کسانیں معمولی 2.5% بکشی اور غریباں جو استیں بدنتیں۔ کہ یک من شمارا آسان طریقہ ءَ گوشاں کہ انچو کہ لہتے مردماں جو استیں سوال بھی کتا کہ جو استیں ٹنڈو آدماں چہ رحیم بخشا کہ جو استیں چار چیزانی تہا مردم جو استیں چار چیزا ذہنا بکاں، ہمے چاریں چیزاں چہ علاوہ ہچ چیزا زکات نہ بیتیں۔ آ چاریں چیز چی آں؟ مثلاً سوریں، دگہ چاندی ایں، دگہ جو استیں نقدی مال ایں اور جو استیں مال تجارت ایں۔ سورے بارو من شمارا گوشت کہ سورے نصاب استیں 7.5 تولہ، سورا چہ زائد آئی کرا سور بی تو زکات فرض ایں۔ چاندی استیں 52.5 تولہ، یعنی کہ 52 دگہ نیم تولہ آئی کرا چاندی بی اور یعنی کہ یک سالے بگوزی تو آئی سرا زکات بیتیں۔ دگہ نقدی مال بی، اے دوئینانی حساب جنگی، سورے دگہ چاندی اے۔ چارمی چیز استیں مال تجارت، یعنی کہ مال تجارت چیا گوشاں کہ ہما مال کہ جو استیں خرید اور فروخت کنگے واسطہ مردماں جو استیں گتا، یا زمینے بی شر یا جو استیں لہتے دکانے بی شر۔ انشاءاللہ من مسئلے مسائل بھی شمے دیما جو استیں دیما ایر کناں کہ زکات باروا اللہ رب العزت ارشاد فرمائنگیں سورہ توبہ تہا کہ ہرچ مردمے زکات نہ دنتیں، آیت نمبر استیں 32، 34 تہا اللہ تعالی ارشاد فرمائنی، والذین یکنزون الذهب والفضة، کہ ہما مردم کہ جو استیں آیاں جو استیں سور چاندی جو استیں جمع کتگاں اور جو استیں آیانی جو استیں زکات نہ کشاں، تو اللہ رب العزت فرمائنگے، اے محمد صلی اللہ علیہ وسلم، اے پیمیں مردماں جو استیں خوشخبری اشکنین۔ چی خوشخبری اشکنین؟ فبشرهم بعذاب الیم، اے مردماں دردناک عذاب جو استیں خوشخبری بدے۔ اور حدیث تہا کہتے ہیں کہ ایشانی سور چاندی جو استیں آپ کنگ بیاں، بالکل پگلینگ آپ کنگ بیاں، پدا تالیے بنائینگ بیتیں، تالیے چہ رند جو استیں پدا آس توکا ایر کنگ بیاں، آس روکا ایر کنگا چہ رند بالکل سور تراں، پدا جو استیں اے جاگہ یا، یعنی کہ اللہ رب العزت صاف صاف ارشاد فرمائنگے، فتکوی بها جباہہم و جنوبہم، آیت نمبر 35 کہ جو استیں ایک داگ دائگ بیاں، شی سوراں گوں، شی چاندیاں گوں، شی پیشانی، اے جاگہ جو استیں کش، دگہ پشت جو استیں بڈ ما گوشنی کہ جو استیں داگ دائگ بیاں۔ اور اللہ رب العزت فرشتہ اشی گوشاں، هذا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون، کہ ہما سور چاندی بیتگاں تو جمع کتگاں، ہمیلا گوشتا کہ جو استیں او مرگا چہ رند کئے جو استیں گندی کئے حسابا جنتیں مردم جو استیں چاری ایلیں گپ جتگے۔ تو اللہ رب العزت ارشاد فرمائنگے کہ جو استیں فرشتہ اشاں گوشاں فذوقوا، بچکے، یعنی کہ بچشے، اے جو استیں شمے خزانہ ایں۔ تو اللہ رب العزت مارا شمارا بہ بچینی اور زکات اہمیت اندازہ مردم انچو بجاں کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ مئے درائیں مسلمانانی ملکانی سربراہ خلیفہ کہ جو استیں یک قومیا زکات دگا انکار کو مسلمان تاں، تو حضرت حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ جو استیں سخت لہجہ اختیار کو، گوشتی کہ من جو استیں وتی زندگانیا جو استیں من بالکل برداشت نہ کناں، من جو استیں ایشاں گوں جنگ کناں اور من ایشاں گوں جو استیں ہرچ پیمیں زکات زیراں کہ جو استیں نماز اور زکات درمیان ہچ فرق نہ کناں۔ زکات فرض ایں۔ زکات یک مردمے داں، اے نیکی نہیں، اے احسانے نہیں کہ یک مردمے زکات دیگیں، ایشی نیکی بسمجھی، ایشی احسان بسمجھی اور بگوشی کہ ما وہ زکات کشاں۔ ٹھیک ایں، زکات تو کشگے، اے لازم فرض ایں، اگر نہ کشے جو استیں سزا ملت کنتیں۔ تو بہرحال زکات مردم کیا بدنتیں، تو انشاءاللہ ایشی واسطہ جو استیں دریک ویڈیو من شمے نیمگا اڈ کناں کہ زکات استیں حقیقتا جو استیں مردم جو استیں وتی لوگیگا زکات دیگ نہ بیتیں، مات پتا زکات دیگ نہ بیتیں، چکاں جو استیں زکات دیگ نہ بیتیں۔ ہاں، سجنن چے باید ہمشیں وتی عزیز و اقارب نزدیک سیاداں ساری مردم جو استیں ہمایاں زکات جو استیں بدنتیں۔ باید تو ہمشیں کہ نزدیک پتے نیمگا چے نزدیکاں یا ماتے نیمگا چے نزدیکاں بالکل آیاں باید مردم زکات مداں، آیاں انچو مردم مالی مدد بکنتیں۔ لیکن اسلام گوشی کہ جو استیں اگر تو مالی مدد انچو کت نہ کنے، کم سے کم زکات تو اشاں بدے۔ تو بہرحال شرم آئیگ لوٹی ہما مردماں کہ جو استیں زکات دیاں اور احسان سمجھاں۔ تو بہرحال انشاءاللہ دیم ویڈیو انشاءاللہ ما ہمے چیز اڈ کناں کہ قرآن مجید تہا وت مارا قرآن مجید وشیں قرآن گوشتا کہ فلاں فلاں مردماں جو استیں زکات بدیتے۔ مرچی منی نیمگا چے شمارا سلامتی بہ بیتیں۔